هموطنای عزیز، سلام، خدا کنه که جور، صحتمند و سرحال باشید. مو در منطقه دان مومی المیتوی و اینجا یک فامیل نیازمند بود که روح الله جان احسانی مبلغ 11,350 افغانی که بلده هر فامیل بوده، اونم بخش سوم شیه که بلده یک کاکای آوردیم. دیگه مو لیست خریداری کردیم دیگه. سینا جان هم در پیش خانه یه. باز بریم امو را تحویل از کاکای بدیم و تشکری خاص مونم از روح الله جان و باقی خیرین که نیازمندا را کمک مونه و کمک کده و کمک هم خواد کده. خوش بابا، این دیگه. خب، بسم الله. چطوری؟ جوری، بخیر، سلامت، بخیر، جان جور، رسنده بخیر. خب، کجا کوکای؟ باش من کوکای را پیشانه. البته دوستا، این کمک‌ها رو مو قد خود کوکای رفتیم، نیازمندای که خود چی لیست کرده، این سر خریداری ده. خب، یک دفعه بسم الله، امی داله، امی دور باز میشه؟ آره. نه، جور باش کجا؟ سلام مجدد. تشکر. زنده باش، سلامت باش. سلامت باش، تشکر. خیر، بازم باز یک موقع. آره. و دیگه در طرف المیتو ساحه که کمک میری از فروشگاه یعنی جانعلی و پسران که بسم الله جان ازی هم اینجی کار مونه. امزینجی خریداری مونی، هم مراعات هم کده، مراعات هم مونه دیگه، در نیاز بود کمک. واقعا امو دکان خیرخواه خونمویه. آره. دکان ازیایه. اونمو همیشه یعنی خوب موتر هم داره نه که در شرایط که هست سازگاره. خب، بسم الله جان، اینا ما می‌خوانم خب یک جور آورد که آرد چاقی خورنی، ولی از چیز تا دیگه. روغن چی بیدی مورا؟ این روغن دانه. بای جان، ما فقط تانستیم امو خرج زمستان جمله خو مهربانی یک. آره، خریداری کنیم. امی دیگه اونمو 11,350 افغانی بود که اونمو مو کرایه موتر هم دبلی ششتیم خو. مهربانی، سلامت باش. بازم باقیش رو بلده شم خرید کردیم. خدا شما سرپرست. دیگه ریکا، شامپو. مو کاملا نیاز به اینمی کمک داشتی. که همین سال همی مانده بودی که هیچ کسی نداشت. دیگه مو کمک سازمان ملل متحد هم که می اور هر کس برای خود مخرن، به مستحقین اصلیش صحیح به شکل اساسی نمی‌رسه. دیگه خب کمکای چیز دیگه، این دوستا اونجا خود چی کار مونه خو، کسایی که در خارج، چی در استرالیا باشه، چی در کشورهای اروپایی باشه، حتی ترکیه و باز جای دیگه که مثلا کار مونه. دیگه مو یک کم یا زیاد بلده دوستا ره مونه، باز مو خرید مونه بلده چی. صابون بسش توم نوردیم، باز از اینجی، از روی لیست اینجی مونه. آره، کوی. چیز اینجا کمبود نگذاشتیم، نه؟ آره. خب، آرد چی هم اینجی تو منی خو، یک جور آرد که دو قسمت خو، یک بشکه روغو که اینجا، برنج هم، یعنی برنج، چای سیاه و سبز که این زیشته. یعنی چای سیاه، چای سبز، دیگه شکر خو، ریکا، یعنی ریکا یا ریکا دیگه ولای جان برشنه شیرنی، یعنی شیرنی خو، شامپو، یعنی شامپو دیگه، پودر هم که اونجا، صابون هم اینی خو، مکرونی هم اینی. آره، گیر مو از دکان مبلغ 11,350 افغانی که با هم همینجا کل این با هم بودیم. دیگه ما خرید کردیم. دیگه انشالله که خدا کنه زمستان شما را به خوبی و به خوشی استفاده. خدا شما رو سرفراز داشته باشه، با عزت باشین. ما کاملا همی تو پادروا مانده بودی که هیچ کسی را نداشتیم. ما به خاطر اینکه بچه ما لادرک، در زمانی که طالبان آمده دیگه هم مطلق لادرک، هیچ درک نداره که کجا است نیه. دیگه ما خودیم هم پیر و ضعیف هستیم. یعنی ما امسال سال 81 سال ماست. خب کجا، این خانه از خودتون شما؟ نه، خانه امانت از دیگه کس. کرایه؟ کرایه میشه. رئیس. چی رقم باز اینجا هم کرا میده یا نه؟ نه، اینجا کرا نمیده، هم موقت شده، برف مرف جارو نیست. خب، فقط از خاطر برف. از خاطر برف، آره. ما که اینجا دل می‌تونم. نه، اینجا خانه کرا میده دیگه. نه، کرا نیست. آره. خب دیگه بسم الله جان، تو چطوری؟ خوبیم، شکر. یعنی اینجا باز بخش آقا نجیب هم که رفته از دکان از مو خرید کده، بخش کاکای جان. کاکای جان، یعنی مو الحمدلله موتر رسید، قد موتر آورده، اینمی داندگی خانه‌ش رسیده. اینمی یک جور آرد گرفته، اینی سودای پرچین آقا نجیب گرفته، اینی برای کاکا. سلامت باشید، تشکر. خب کاکا جان، مو دیگه گرچند ویدیو رو خو مو نباید بگیریم در حقیقت، خو که فرض کو یا کم کمک میشه آدم یا زیاد کمک میشه. دیگه باز مو از خاطر ازی ویدیو می‌گیریم که اینمی کمکایی که دوستا مونه، مثلا روح‌الله جان و باقی دوستایی که در خارج کمک مونه، دیگه اونام زحمت می‌کشه، واقعا زحمت می‌کشه، کار مونه. باز امو ره بلده دوستا یک مقدار که جدا میلن، امو ره بلده دوستا رایی مونه تا در اینجا هم خرج زمستان و خرج مخارج یک چند روزه شونه، نه دخل. دیگه باز امو ره مو از خاطر ازی ویدیو می‌گیریم که کمک که مونه، باز پیسه که پیش از مو امانت میله که برید بلده دوستا برسینید. باز امو پیسه را مو که کمک خرید کردیم بلده شی آوردیم رساندیم، باز ویدیو بگیریم تا اونا مطمئن شونه که کمک‌های از مو رسیده. صحیح؟ ما فقط شما رو می‌خوایم، واقعا شما شریفترین فرزندان مردم ما هستین که واقعا همی کمک مونین به مستحقین اصلیش می‌رسه و دیگه مو کاملا نیازمند به کمک، به خاطر ازی که ما هیچ درآمد نداریم. خود ما 81 ساله و بچه من لادرک است، هیچ درک نداره دیگه. به تمام معنا شما یک چک آبی بود که د گلون ما چکاندین، مثلا که ما را از همی گرسنگی و مرگ مطلق نجات دادین. خداوند شما رو سرفراز داشته باشه و عزت داشته باشه. ما موافقت او کسانی که به مردمان مظلوم و بیچاره کمک مونه، ما موافقت شما می‌خواهی، سلامتی شما رو می‌خواهی، با عزت باشین. موادی که شما گفتین پیشتر تذکر دادین. کلی ما در بازار بودیم. آره. دیگه با همه چیزایی که لازم یک خانواده، یک فامیل دیگه مو کم بیش خرید کردیم. شما جان ما آردم وردم تا کنیم. مهربانی شما. دیگه انشالله که با خوشی و با سلامتی. باش، ما کمک. باش، ما خنجش کمک. بابا، چه سعی کن ناف نکنی تو. خر از مو همی کار برده. همی کار مو خر از مو برده. خر از مو همی کار برده، ها؟ یا تو آدم قاطی میگی. نه، نه. خدا جان، خیلی دست واسه سعی تو رقم ناف ماف نکنی، خدای نخواسته. ما ناف کنده نمیشه، ولی خیلی یک خب. نجیبی محترم، یک آقایانی که خیلی ریش بالا داره. ریش بالا داره. خب. سلامت باشی. از مو توان از من میقسمه دیگه. زنده باشی. اون خوش کلان کمکه. واقعا دست درد نکنه. مثلا یک چای خوشابه. سلامت باشی. خیر، بسم الله جان، تو چای موخی؟ خد کوکای؟ نه. بری دیگه. ما امیال بلده یک کوکای دیگه که ساربان قصه‌ش کردم که تو دیگه یک دوستا هم اینجا پیسه را گرفته، گفته در ما رو بر بلده شی دیگه، یعنی چیزایی که لازم داره خریداری که. مهربانی، سلام. دیگه باز ما صبح که نخواد شونه، یعنی امروز باید خریداریش تمام لیستایش آماده کنم. باز صبح بردم که بیلا میشه دیگه، به خاطر اینکه مسیر راه اینو توش کردید پیشتر این قسمت بسم الله چند فصل پیش بیلا بر شده. دیگه زمستان از سرد، مشکلات های خود داره. ما فقط شما جوانان شریف، جوانان عصر و زمان که واقعا دلسوزانه با مردم کمک می‌کنین و با مستحقینش آورده تسلیم میدین، ما موافقت شما رو می‌خواهیم. سلامت باشید. تشکر. زنده باشین. بوجکش هم پیش خودمون نه، پیش خودمون نه. دیگه به خاطر اینکه باز غیتا هم نام شما هم نوشته، تاریخ هم نوشته که سند پیش خودمون باشه، جدا از ویدیو. خب. سلامت. خب. بسم الله جان، امیر قد کوکای کمک کنی، کوکای نبه نخو دیگه. یا شما فقط بگم آرد که کوکای. خب. محترم کمک. آردین می‌بینیم. آره. تو بگر بسم الله، من دفعه من قد کمک کنم. خب. سرفراز باشین. ده اینجا یعنی زمینی هم نداره، ده کوکای؟ نه، نه، زمین نداره. خب. آرد چه آردی خوب شی از دکانی بسم الله جان هم اینجا خرید کردیم. نه باشه می. نه، شما دیگه. نه خیر. یعنی بسم الله جان هم برنج بیرو. امورم هم درست کرد. و شما یک چای هم نخوردین دیگه. نه، سلامت باش، خیره. چای. نه، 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 از اون نشد. بسیار تشکر از شما. خواهش می‌کنم کاکا جان. اگر کدام پیام گفتنی داشته باشی دوستا، بلده دوستا، بلده خیرین. و مو موافقت امی دوستا و خیرین می‌خواهی که مثلا با امی مردمان محروم و بیچاره که واقعا مستحق کمکه. با جوانانی که مثل شما، جوانان شریفی که واقعا مورد اعتماد هستین، مثلا از نیروی جوان و بچه‌هایی که مسئولیت خود درک کدین، احیا می‌کنین، دیگه مو موافقت شما رو می‌خواهی که همیشه سرفراز با عزت. تشکر. جور باشین. زنده باشید. کمک خو رسیدی. آره، سلامت باشید. ما کاملا موافقت شما رو می‌خواهیم. زنده باشید. خدا شما رو دراز بده، با عزت باشین. ما موافقت او کسانی که خیرینی که زحمتاً از لحاظ بشریت، از لحاظ انسانیت که به خیرین، به مردمان محروم بیچاره کمک می‌کنه، ما موافقت شان می‌خواهیم. تشکر. همیشه سرفراز باشین. سلامت باشید. دیگه دعای از شما که پشت خیرین باشه، دیگه اونا که کو پشت. مهربانی. سلامت باشید. دوستای عزیز، مو بسم الله جان کمکای کاکای را آوردیم که بخش سوم شو بود. دیگه تا ویدیوی بعدی بخیر، خدا یار و نگهدار شما. خداحافظ.